پچھلے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا امجد اعجاز، تساں یوٹیوب چینل امجد اعجاز آفیشل۔ اڄ دا ولاگ سٹارٹ کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو، اور اڄ دی مزیدار ویڈیو شروع۔ اڄ آئے ودے ہیں اتھاں ختم پڑھݨ، مولوی گھدی ودے ہیں، مولوی ہن سارے ݙیکھو، چیک کرو، اے مولوی ہے، انہیں کوں گھدی ودے ہیں، ختم پڑھݨ ودے ہیں، انہیں او ݙکھیندے ہیں مولوی کیویں پڑھدن، ٹپے مریندن، کیا کریندن، چیک کرائے نے۔ بند کر۔ واہ، واہ، کھڑ تے سہی یار، جلدے پیو اڳوں تے۔ اندروں گھارے پئے نے، متاں کٹن۔ اے مولوی جی، ݙیکھو مولوی شروع تھئے پئے نے۔ وعلیکم السلام، وعلیکم السلام، وعلیکم السلام۔ اے پڑھدے پئے؟ ہاں جی، ہاں، پڑھدے بیٹھوں، جی، جی۔ پڑھدے بیٹھو، اے پڑھو، پڑھو، شاباش، شاباش، پڑھو، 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 پڑھو۔ پڑھ وے توں ہی۔ اے ݙیکھو، سے پڑھدا نہیں۔ پڑھی، پڑھی۔ کیا پڑھیا کیا ہے؟ اساں پڑھ کے جو بسم اللہ۔ جی، جی، جی۔ اڄ مولوی، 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 اڄ مولوی۔ ہاں، مولوی، مولوی۔ 113 دفعہ۔ مولوی نے واسطے نا۔ الدنيا بمصابيح وجعلناها رجوما للشيطان۔ تلے کر۔ ہاں؟ ہاں۔ تلے کر۔ تلے کر۔ تلے کر تے کواں۔ اے ݙیکھو، پڑھدے پئے۔ جݙاں وی ختم ہویا نا، آپ نال ٻیٹھا ہے، پڑھ پڑھ تے تھک تے ولا ݙیکھو، بٹن جتنا لا بنا۔ جݙاں وی کہیں مولوی نے ختم پڑھایا، نال ٻیٹھا۔ اے ݙیکھو، خط ماری ٻیٹھا سارے، اے ݙیکھو، اے ݙیکھو، جیویں شرمیندا پیا، جیویں رن ہووے، کنواری۔ جیویں کنواری رن شرمیندی ہے۔ سارے پڑھی ٻیٹھوں۔ بسم اللہ الرحمن۔ ولا بس ہݨ چاولیں دی انتظار کردے پئن سارے۔ جی، جی، امجد سمیت۔ ہاں، میرے سمیت، میں ہی نال ٻیا میں کوئی۔ ہتھ کیوں چھڑیندے؟ ہتھ چھڑیندے۔ میں او گھندا پیا، سٹینڈ آوݨ والا ہے۔ ولا او پکڑی ودا رہا۔ احمد رضا حافظ ہے ویسے۔ سلام۔ ٹھیک ہو تو ٹھیک ہے پھر۔ اور سبسکرائب کرو چینل کوں۔ نا، چینل کوں سبسکرائب کرو، سبسکرائب۔ سبز گھن تے کٹو۔ گھن، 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 گھن۔ ارے توں لوڑ نہ مار تے ماں دا پیا۔ گھن، گھن، گھن۔ سبسکرائب کرو۔ لائک کرو۔ اور لائک we نال، فالو we نال کرو۔ مہربانی۔ گھن اوئے کامی خان۔ ہک شعر سݨا، ہک شعر سݨا، ہک شعر سݨا، ہک شعر سݨا۔ قرآن مجید پڑھ پڑھ ہڑیاں کیتی ٻیٹھو سارے۔ اے ݙیکھاں کھیلݨ دا پڑھدا ٻیٹھے بھرا عدنان۔ اساں پڑھ پڑھ تے کھیلݨ ٻہہ ویندوں۔ وے ایݙے تاڑو وے۔ اے سارا اے موٹر سائیکل مکینک ہے وے پورا۔ اے موٹر سائیکل سکھ تے اوندے بعد ہݨ قرآن مجید پڑھݨ گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پورا مکینک بݨے جامپوروں۔ اللہ دی قسم۔ ہاں بھائی۔ 5 سال پورا کام سکھا رہے ہیں۔ سارے کیویں پڑھدے ٻیٹھن۔ ہݨ ݙیکھو، آ تے ڳئن سارے پڑھدے ٻیٹھن۔ میرے میں سمجھ آوݨ ݙے ویس چیک۔ اے سارے مال پاݨی آیا مولیں دا۔ ہاں، اتھوں کھا، اتھوں کھا، اے روٹی کھا۔ ہݨ ٹھیک ہے۔ ہݨ ریڈی ختم پڑھ تے ٻاہروں آ ڳئے ہیں سارے، ٻہندے پئے ہیں۔ ہݨ ڄلدے پیوں گھر۔ چاول چائی ویندن، توں کہ چاول چائی ونڄو۔ کھاندے ویندے بسم اللہ نال، اساں چائی ونڄوں کلے کلے۔ ہاں۔ ڄلوں۔ سارے پمپ تے سارے دے پیسے گھندے کھڑے نا۔ اے چیک کر، چیک کر۔ 100، 100، 100 ݙے، 100، بھائی میرے پیسے ݙے۔ پیسے گھندے پئے ہیں، ڄلوں ہݨ۔ توں کتنی بڑی؟ اتر 16 تھیندے، اے تے کوٹی۔ ہر ٹائم آپ لڳے پیوں، سہرے شہرے لکھدے پیوں، ناں شاں جیندے ہن، جیڑھے جیڑھے ݙے ڳئے یاد ہووے۔ ماشاءاللہ نہیں رجھے پیوں کم وچ۔ ولا تہاݙے نال ہیں، باقی تہاکوں پتہ ہے مال پاݨی پی آیوں اڄ ختم دے، تہاکوں پتہ ہے ݙکھائے سے۔ اے مولے دے چسا ایویں، ٹھیک ہے، ہاں، ایویں وے۔ ہاں، باقی چاول شاول گھر واسطے ݙے چھوڑے نے۔ تساں مولوی بݨسو تے ایویں ایسا کریسو۔ باقی ذرا ختم ہوسے نا، میرے کو فائنلی سہرے وغیرہ بݨا تے، ناں شاں لکھ تے، جتنی بڑے ٹوٹل وغیرہ کر تے ہݨ تھئے فارغ۔ اے سارے ٻالیں کوں آکھے میں کہ تساں تھی ونڄو کٹھے، سارے ݙیکھو پیسے کٹھے کیتی ٻیٹھن۔ اڄ اے مالو مال بݨے پئن۔ سہرے سارے اڄ اے کڈھݨن سارے۔ موٹے موٹے کائنی پئے کوئی، سارے کڈھ ڳئن جی۔ اڄ تک میں وزٹ کرانا اے ساݙے ہن یونیک سینٹر دے یہ شو روم۔ حالی بند تھی ڳئے ہن، ٹائم کافی سارا تھی ڳئے۔ ڈاہا مارکیٹ چیک کر سڳدے ہو۔ اے آ ڳیا روڈ تے، ہݨ ڄلدے پئے ہیں ݙوجھے گھر، ڄلدے ہیں، بھلا کوئی کم وغیرہ نو کردے ہیں، کوئی کم ہی نو کریندے ہیں، ڄلدے پئے ہیں گھر۔ مادی ہے ڳیا۔ ڄلدے پیوں مادی کول۔ کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ امید کرینداں تہاکوں اڄ دی مزیدار ویڈیو چنڳی لڳی ہوسی۔ جنہیں اڄاں تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، بیل آئیکن وی دبا چھوڑو، کیونکہ نویں آوݨ والی ویڈیو تساں تک پہنچ سڳے۔ بائے۔